वरहमतुल्लाहि वबरकातुहू। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वल आक़िबतु लिल मुत्तक़ीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया वल मुरसलीन अम्मा बअद फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिफ़ज़्लि बरकति बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। मेरे प्यारे आका सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम के प्यारे दीवान, आज रमजान मुबारक મહિનાની ત્રીજી જુમા આપણે પઢવા માટે મસ્જિદની અંદર તશરીફ લાવ્યા છે અને બે જુમાથી, બલકે હું કહું કે ત્રણ જુમાથી આપણે રમઝાનુલ મુબારકનો મહિનો કેવી રીતે ગુજારવો જોઈએ એના ઉપર ગુફ્તગુ કરી રહ્યા છે। रमजान शरीफ पहला अपने सांभळेलू कि रमजान कैसे गुजारे। रमजान की पहली जुमाए सांभळेलू कि रमजान ना रोजाना बारामा सहरी इफ्तारी ना बारामा अने गुनाह थी बचवाना बारामा पण सांभळेलू अने तीजी जुमाए यानी जे गई जुमा एनी अंदर आपणे सांभळेलू कि जेवी रीते रोजा फर्ज छे एवी रीते ज़कात पण फर्ज छे। अने आजे आपणे सांभळीशुं कि आज रमजान महीनाना मुबारक महीनानी अंदर આપણે જે રોજ રાત્રે 20 રકાત તરાવીની પઢીએ છે એનો સવાબ શું છે। અને આજ મહિનાની અંદર અલ્હમ્દુલિલ્લાહ એક રાત એવી આવે છે કે જે 1000 રાતોથી પણ અફજલ છે, જેને શબે કદર કહેવાય છે। આપણે સાંભળીશું કે આ મહિનાની અંદર કે જે લોકો અલ્લાહના ઘરની અંદર 10 દિવસ સુન્નતુલ ઇતિકાફની અંદર બેસે તો એનો સવાબ કેટલો છે। અને જે 10 દિવસ ના બેસી શકે, 5 દિવસ બેઠે, 3 દિવસ બેસે, 1 દિવસ પણ બેસે, ન હોય તો સુન્નતુલ ઇતિકાફની નિયત કરીને તો ઇતિકાફના બારામાં પણ સાંભળીશું। તો સૌથી પહેલા મારા ને તમારા પ્યારા નબી જનાબે અહેમદે મુજતબા મુહમ્મદે મુસ્તફા રૂહી ફિદા સલ્લલ્લાહુ તઆલા અલૈહિ વસલ્લમ ની બારગાહમાં દરૂદ પાક પઢી। અલ્લાહુમ્મા સલ્લી અલૈहि વસલ્લમ मेरे प्यारे इस्लामी भाई, तरावी का सवाब क्या है? सबसे पहले नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, जिसने माह रमजान में ईमान और सवाब की उम्मीद से कयाम किया, उसके गुज़िश्ता गुनाह, पिछले गुनाह माफ कर दिए गए। यार इस्लामी भाइयों, माह रमजान में कयाम से मुराद तरावी है। और आज આપણે જે વાઇજ થશે એ હવાલા સાથે થશે, કિતાબોના હવાલા સાથે કે ફલા કઈ કિતાબના અંદર કયા પેજ ઉપર આનો હવાલો છે ને ક્યાં લખ્યું છે, તાકે એ અફઝલ તરીકો પણ છે અને કોઈ પૂછે તો તમે એને જવાબ પણ દઈ શકો। તો સાંભળો, મિરઆત જિલ્દ 3 रियाजुस सालिहीन आ हवालो छे। हजरत अल्लामा शेख अब्दुल हक मुहद्दिस दहलवी रहमतुल्लाहि तआला अलैहि ने बाज कुतुब फिक़ह से नकल किया है कि किसी शहर के तमाम लोग अगर तरावी छोड़ दे तो उसके छोड़ने पर इमाम उन लोगों से मुकाबला करे। पूरे माह तरावी का अदा करना और तरावी में पूरा कुरान पढ़ना या सुनना मुस्तकिल सुन्नत है, और तरावी की जमात सुन्नते अलग किफाया है। बाद लोग 3-5 दिन में कुरान पढ़ या सुन लेते हैं, फिर तरावी नहीं पढ़ते। ये तरीका गलत है कि पूरा कुरान पढ़ना या सुनना एक अलग सुन्नत है और रोजाना 20 रकात तरावी पूरे माह पढ़ना एक अलग सुन्नत। लिहाजा तरावी पढ़ी जाएगी, तरावी पढ़नी पड़ेगी। इस बात का ख्याल रखना भी जरूरी है कि तरावी में कुरान इस तरह पढ़ा जाए कि मखारिज सही तौर पर अदा हो और अल्फाज न चबाए जाए, वरना तिलावत कुरान के बजाय सवाब के मुजीब वबाल होगी। यानी सवाब न बदले अजाब थसे, गुनो थसे। उम्मुल मोमिनीन हजरत आयशा सिद्दीक़ा रज़ियल्लाहु तआला अन्हा ने
किसी शख्स को जल्दी जल्दी कुरान शरीफ पढ़ते सुना तो फरमाया ये शख्स न कुरान पढ़ता है न खामोश है, यानी कुरान को यूं नहीं पढ़ता है कि गलत पढ़ रहा है, हर्फ को चबाकर बगैर मखारिज हुरूफ को अदा किए हुए, और खामोश भी नहीं है कि जुबान तो हरकत कर रही है। हुजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अबू हुज़ैफा के मौला आजाद करदा गुलाम को देखा कि खुश आवाज़ी से कुरान शरीफ पढ़ता है, सुनकर फरमाया उस खुदा का शुक्र है जिसने मेरी उम्मत में ऐसे शख्स को दाखिल किया। किमियाए सआदत मुतरजम सफा नंबर 209। क्या इस्लामी भाई, पता चला कि वो शख्स जो कुरान पाक को सही और खुश आवाज के साथ पढ़ता है, उसे हमारे आका मौला नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम महबूब रखते हैं। माह रमजान में तरावीह की 20 रकात और उनने पूरा कुरान पाक की तिलावत की एक हिकमत ये भी है कि हम नमाज और तिलावत कुरान पाक के आदी बन जाए। જેવી રીતે આજ इंसान गुनाह पर गुनाह करे છે અને અફસોસ કે રમજાન નો ચાંદ નજર આવે તો શૈતાન તો કેદ થઈ જાય, પણ નફ્સ ની બેટરી 11 મહિના ચાર્જ થતી હોય એટલે રમજાન ના અંદરે એ માણસ ગુનાહના અંદર પડી જાય છે અને પછી તોબા કરવાની વાત કરે છે। અલ્લાહના બંદાઓ કે રમજાનના અંદર તો શૈતાન કેદ હોય છે અને 11 મહિના શૈતાન આપણા સાથે લાગેલો હોય છે, આપણા ઉપર વાર કરે છે, ગુનાહ કરાવે છે, તો તમે રમજાનમાં પણ ગુનાહથી નહીં બચી શકો। અફસોસની વાત છે। અને જેવી રીતે ગુનાહની આદત પડી જાય છે ઇન્સાનને અને રમજાનના પણ ગુનાહના કામોથી નથી બચી શકતો, તો એ અલ્લાહના બંદાઓ રમજાનના મુબારક મહિનામાં આપણાને રોજા રાખવાની આદત પડે છે, તરાવીહ પઢવાની આદત પડે છે। હા 11 મહિના તો આપણે ખાઈએ છીએ, પણ સહેરી ઇફતારી કરવું પણ સવાબ છે, સુન્નત છે, અને એની સાથે સાથે આપણે કુરાનની તિલાવત કરીએ અને 5 ટાઈમની નમાઝ પઢીએ તો આપણે રમજાન પછી પણ નમાઝના આદી કેમ નથી બનતા। અફસોસની વાત છે કે રમજાનની અંદર તો નમાઝી બની જાય, શરાબી હોય, જુવારી હોય, એ પણ અલ્લાહની બારગાહમાં સજદો કરવા વાળો, રોજા રાખવા વાળો બની જાય। અફસોસ तो और रमजान के बाद भी फर्ज नमाज के अलावा नवाफिल और रोजाना कुरान पाक की तिलावत करते रहे। ऐसा ना हो कि जुम्मतुल विदा पढ़ा, रमजान की छेली जुमा पढ़ी और मस्जिदों को भी अलविदा कर दिया, मस्जिदों को वीरान कर दिया। बाद अहबाब की अफसोसनाक हालत देखी गई है। आज આપણે જોઈએ છીએ કે રમજાનનો ઈદનો ચાંદ નજર આવે અને પછી મસ્જિદોનો હાલ શું હોય છે જાણો છો? एक દિવસની ખાલી ઈશાની નમાઝના અંદર જોઈ લેજો કે જે દિવસે ઈદનો ચાંદ નજર આવે અને ઈશાની નમાઝના અંદર જોવો તો એક સફ या અડધી સફ હોય છે। લોકો કપડાની ખરીદીને શોપિંગ કરવા માટે અને ન જાણીને સમજી લો કે જેવો શૈતાન આઝાદ થાય પૂરા મહિનાની કસર કાઢી નાખે અને પૂરા મહિના એમ સમજી લો કે કંટ્રોલમાં રાખ્યા હોય અલ્લાહે પોતાના બંદાઓને, અને શૈતાન આઝાદ થાય એટલે પૂરા મહિનાની મહેનત ઉપર પાણી ફેરવી દે। પણ એટલું યાદ રાખજો, શૈતાનના વારને ઓળખવાની કોશિશ કરજો। અને જે લોકોને નહીં તરાવીની દાવત આપીએ છીએ કે માથું દુખે, કમર દુખે, પગ દુખે, કબરના અંદર ફરિશ્તાઓ પૂછશે ને તારે આ માના નહીં ચાલે હો, તા તો હંટર હશે, તા શું હશે એ પૂછો જ નહીં, ના મેં જોયું છે ના તમે જોયું છે, આપણે કિતાબોમાં પણ વાંચીએ છીએ અને પઢીએ છીએ। પણ એટલું યાદ રાખજો કે આજ इंसान ने पुलिस नो डर ना हो ने तो दुनिया में क्राइम वधी जाए, दुनिया में पाप वधी जाए, गुनाह वधी जाए। एवी ज रीते अगर हमें तमने खुदा नो खौफ नहीं बताइए तो जरा बताओ अल्लाह नु घर आबाद कई रीते थशे यार, ए मस्जिदो आबाद कई रीते थशे? अल्लाह नु घर वीरान बल्कि किताबों में लख्યું છે अरे तरावीनी नमाज पढ़ो તમારી જિંદગીના આગલા ને પાછલા સગીરા ગુનાહ અલ્લાહ માફ ફરમાવી દેશે। અને તરાવીની નમાજ પઢવાનો બીજો ફાયદો સાયન્ટિફિક यानी साइंस से रिसर्च કર્યું વૈજ્ઞાનિકોએ શું ફાયદો જાણો છો? આખો દિવસ રોજાના અંદર ભૂખા ને પ્યાસા રહો, શરીર વીક પડી જાય, બીપી લો થઈ જાય, અને જ્યારે ઇફતારી કરો અને ઇફતારી કર્યા પછી જે પણ તમે ખાવાનું ખાઓ અને તરાવીની નમાજ પઢો તો આખા દિવસના અંદરથી શરીરનું લોહી એક જગ્યાએ જામી જાય છે। તરાવીની નમાજની બરકતથી અલ્લાહના કરમથી સર્ક્યુલેશન કરવાનું ચાલુ કરી દે છે અને તરાવીની બરકતથી અલ્લાહ તમારા શરીરની બધી જ બીમારીઓ પરસેવાના જરીએ દૂર કરી દે છે।
એ 4 કરોડ તરાવીનો ફાયદો છે. તો મહેરબાની કરીને જ્યાં સુધી ઈદનો ચાંદ નજર ના આવે ત્યાં સુધી આજ પછી આપણી કોઈ તરાવીની નમાઝ જવી જોઈએ નહીં. હવે આગળ સાંભળો સબે કદર કે ફજાઇલ. અલ્લાહ તાલા ઇરશાદ ફરમાતા હૈ લાઇલતુલ કદ્ર ખૈરુમ મિન અલ્ફ શહર. શબે કદર 1000 મहीनों से बेहतर है. सूरह कदर आयत नंबर 3 तर्जुमे कंजुल ईमान. यार इस्लामी भाइयों, माह रमजान यूं तो तमाम का तमाम मुबारक है, मगर लैलतुल कद्र सारे रमजान मुबारक की सरदार है और मजमूए बरकत और मंबए हसनात है. नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, जिसने लैलतुल कद्र को ईमान और अजर व सवाब की नियत से कयाम किया, उसके गुज़िश्ता गुनाह माफ कर दिए गए. पता चला कि तरावी पढ़ो, सबे कदर ना अंदर इबादत करो. अरे आप तो गुनाहों में माफ करावा वालो महीनो छे कि बंदा 11 महीना गुनाह करे અને રમઝાન એને ગુનાહોથી પાક સાફ કરી દે છે. પછી એવું ના થાય કે રમઝાન પછી અલવિદા 11 મહિના ગુનાહ કરો અને પછી રમઝાનમાં ઇબાદત કરી લઈશું પેટ ભરીને, અલ્લાહ માફ કરી દેશે ને, તો ઈ નિયતથી ગુનાહ ના કરતા કે પછી તોબા કરી લઈશું. શું ખબર, યા તો પદનો ભરોસો નહીં. કાલની શું ખબર, શું ફરમાયું સાંભળો. બુખારી और मुस्लिम रावी हजरत अबू हुरैरा रज़ियल्लाहु ताला अन्हु हवाला. प्यारे इस्लामी भाइयों, शब कद्र में अल्लाह रब्बुल आलमीन की इबादत में मसरूफ रहना ये गुज़िश्ता गुनाहों का कफ़ारा बन जाता है और अजर व सवाब का अजीम खजाना हाथ आता है. सैयदुल अंबिया नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सहाबाए किराम रिज़वान के सामने बनी इस्राइल के एक शख्स समून या समून का जिक्र फरमाया कि वो 1000 महीने इबादत इलाही में मशगूल रहा. हर रोज वो रोजा रखता और कुफार से जिहाद करता था, सारी रात नमाज पढ़ने में गुजार देता. उस वक्त सहाबाए किराम रिज़वान ने बारगाह मुस्तफ़ी में अर्ज किया, ए अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम, हम तो इबादत में उनके बराबर नहीं हो सकते क्योंकि हमारी उम्र 60 और 70 साल के दरमियान है और फिर इस थोड़ी सी उम्र में कुछ हिस्सा सोने में, कुछ हिस्सा रोजी के हुसूल में और कुछ खाने पीने में और कुछ बीमारियों में भी खर्च हो जाएगा, तो बाकी इबादत के लिए बहुत थोड़ा वक्त रह जाएगा. लिहाजा वो लोग हमसे सवाब में बढ़ जाएंगे. आप ये सुनकर गमजदा हुए, दिल में रंज पैदा हुआ, तो अल्लाह ताला ने आपकी तसल्ली के लिए ये सूरत नाज़िल फरमाई कि मेरे हबीब, अगर ये तेरी उम्मत की उम्रें थोड़ी है, मगर मेरे साल में उनको एक ऐसी रात इनायत फरमाई है कि अगर वो इस रात में इबादत करेंगे तो दूसरी उम्मतों की 1000 महीनों की इबादतों से अफजल होगी. तफसीर अजीब. सहाबा किराम रिज़वान को इबादत इलाही से कितना शगफ था और किस कदर ज़ौक़ व शौक़ था, इसका अंदाजा हम मज़कूरा बाला वाक़िया से लगा सकते. अल्लाह ताला हमें भी अपने महबूब के प्यारे असहाब के सदका और तुफ़ैल इबादत का ज़ौक़ व शौक़ अता फरमाए. प्यारे इस्लामी भाइयों, आजकल हमारी उम्रों की हालत ये है कि कोई मुश्किल 60 पूरे करता है. अगर हम अंदाजा 60 साल की उम्र का तसव्वुर करें तो 15 साल तो नाबालिगी यानी बचपन के गुजर गए, बाकी रहे 45 साल और शबो रोज 24 घंटे के होते, जिसमें कम से कम 8 घंटे तो हम जरूर सोते हैं. इस हिसाब से हमारे 15 साल सोने में गुजर गए, बाकी रहे 30 साल जिसमें 8 घंटे मुलाजिमत यानी नौकरी, काम धंधा और कारोबार के हिसाब से निकाले तो 20 साल बाकी रहते हैं. और इन 20 सालों में भी सैकड़ों मसरूफियातें, दुनिया के टेंशन, झमेले, जिनको शुमार करके हिसाब लगाए तो 60 साल की जिंदगी में मुश्किल से 10-12 साल बचते हैं. मगर हम इस कलील मुद्दत में इबादत इलाही न करने के बहाने तलाश करते रहते हैं. अल्लाह ताला हमें अक्ल सलीम अता फरमाए और अपनी जिंदगी सही मसरूफ पर खर्च करने की तौफीक अता फरमाए. मेरे प्यारों, शब कद्र कौन सी रात है? प्यारे इस्लामी भाइयों, शब कद्र कौन सी रात है, इस बारे में उलमा इकराम में बहुत इख्तिलाफ है. बाद उलमा ने फरमाया कि शब कद्र पूरे साल में दायर करती है, यानी पूरे साल में कोई एक रात हो सकती है. यही उलमा इकराम ने फरमाया कि माह रमजान में शब कद्र होती है. फिर इसमें इख्तियार है कि वो माह रमजान की कौन सी रात है. पहले कौल के मुताबिक हमें पूरे साल कोशिश करनी चाहिए ताकि हम शब कद्र को पा सके. अगर ऐसा नहीं कर सकते थे तो पूरे माह रमजान में शब कद्र की तलाश व जुस्तजू करनी
چاہیے. اگر ہم یہ بھی نہیں کرتے تو ماہ رمضان کے آخری عشرے میں شب قدر کو تلاش کریں، یا کم از کم آخری عشرے کی ٹاک راتوں ہی میں شب قدر کی تلاش و جستجو کرے کہ احادیث صحیحہ اور اکثر اقوال سے اس کی تائید ملتی ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لیلۃ القدر کو رمضان کے آخری عشرہ کی ٹاک راتوں میں تلاش کرے. 21 23 25 27 اور 29 بخاری شریف راوی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اگر خدا نہ خواستہ ماہ رمضان کی ٹاک راتوں میں بھی شب قدر کی تلاش میں غافل رہے تو اتنا تو ضرور کرنا چاہیے کہ 27ویں شب کو عبادت الہی میں گزارے. شاید اللہ تعالیٰ کے فضل و کرم سے ہمیں شب قدر نصیب ہو جائے، ورنہ عبادت کرنے پر اجر و ثواب تو ضرور ملے گا. کتنے غافل ہیں وہ حضرات جو 27ویں شب کو لغویات میں ضائع کر دیتے. اگر بالفرض 27ویں رات کو شب قدر بھی ہو تو ایسے لوگوں کو اس قدر والی رات سے کیا حاصل ہوگا جنہوں نے اس کی قدر و منزلت کی پرواہ تک نہ کی ہو. ایک بزرگ سے کسی نے پوچھا حضرت آپ اللہ کے ولی ہیں، ارشاد فرمائیے کہ شب قدر کون سی رات ہے؟ ارشاد فرمایا اے پوچھنے والے تو جس رات کی قدر کرے وہی رات تیرے لیے شب قدر ہے. تذکرۃ الصالحین حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں رمضان داخل ہوا تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا بے شک یہ مہینہ تمہارے پاس آ گیا جس میں ایک رات ہے جو 1000 مہینوں 83 سال 4 مہینے سے بہتر ہے. جو اس رات سے محروم رہا وہ تمام خیر سے محروم رہا اور ساری خیر سے پورا بدنصیب محروم رہتا ہے. لہذا چاہیے کہ شب قدر کی رات عبادت و دعا میں گزاری جائے. اب آئیے شب قدر کی دعا. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ سے مروی ہے، فرمایا میں نے عرض کیا رسول اللہ علیہ السلام و تسلیم مجھے بتائیے اگر مجھے معلوم ہو جائے کہ کون سی رات لیلۃ القدر ہے تو میں اس رات میں کیا کہوں. ارشاد فرمایا ترمذی شریف یعنی اے اللہ تو بہت معاف کرنے والا ہے، معاف کرنے کو پسند کرتا ہے، بس مجھے معاف فرما دے. پیارے اسلامی بھائی یہ تو ہر وقت ہر لمحہ دعا مانگنا اچھی بات ہے کہ روایت میں آتا ہے دعا عبادت کا مغز ہے. ترمذی شریف راوی حضرت انس رضی اللہ تعالیٰ ماہ رمضان جو برکتوں والا مہینہ ہے اس میں کثرت کے ساتھ دعا مانگنی چاہیے اور بالخصوص شب قدر میں دعاؤں کا خاص التزام رکھنا چاہیے. ہماری مسجد میں بھی افطار سے پہلے دعا مانگی جاتی ہے کہ افطار سے پہلے جو دعا مانگو اللہ قبول فرماتا ہے. اب آئیے اعتکاف کے بارے میں سن لیں. اعتکاف میں 2 حج اور 2 عمرے کا ثواب موجود ہے، چھپا ہوا ہے. حضرت امام حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہما نے فرمایا کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کرتے تھے کہ جو رمضان میں 10 دن کا اعتکاف کرے تو ایسا ہے جیسے اس نے 2 حج اور 2 عمرہ کرے. سوچو 10 દિવસ اعتکاف میں بیٹھوا نو ثواب بے حج نے بے عمرہ نو وگر پاسپورٹ وگر ویزا ہے اللہ تعالیٰ عطا فرمائے. پیارے اسلامی بھائی اگر اعتکاف خلوص کے ساتھ کیا جائے کسی قسم کی ریا دکھاوا اور نمود و نمائش کا صاحبہ تک نہ ہو تو اس کے ثمرات و برکات بے شمار ہے. کیونکہ اعتکاف کرنے والا اپنے عزیز دوست قرابتدار اور گھر بار کو چھوڑ کر اللہ کے گھر مسجد میں قلب کو دل کو دنیا اور دنیا کی تمام چیزوں سے یکسوئی کر کے اپنے نفس کو پروردگار کے دربار اقدس میں خم کر دیتا ہے، جھکا دیتا ہے اور خیالات اور تفکرات سے آزاد ہو کر اللہ رب العزت ہی کا ذکر و فکر کرتا ہے اور پیارے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر درود و سلام کی ہدیے اور نذرانے پیش کرتا ہے. اسی طرح اعتکاف کرنے والا ہر وقت عبادت میں شمار ہوتا ہے، یہاں تک کہ اس کا سونا بھی ثواب بن جاتا ہے. کیونکہ اعتکاف کرنا تقرب الہی کی صحیح کوشش میں ایک اعلیٰ عمل ہے اور اس کے ثمرات بے مثال ہے. حدیث پاک میں ارشاد فرمایا معتکف اعتکاف کرنے والا کے بارے میں ارشاد فرمایا اعتکاف گناہوں سے باز رکھتا ہے، گناہوں سے بچاتا ہے اور معتکف کو تمام نیکیوں کا ثواب دیا جاتا ہے، تمام نیکیاں کرنے والے کی طرح. میراث جلد 3. پیارے اسلامی بھائی اس حدیث مبارکہ سے 2 بڑے فائدے اعتکاف کرنے پر معلوم ہوئے. پہلا تو یہ کہ معتکف یعنی مسجد میں جو شخص 20 سے 10 દિવસ ایک گناہوں سے بچا رہتا ہے. لہذا ایسے اعتکاف کرنے والے حضرات غور کریں جو اعتکاف کی حالت میں بھی مسجد کے حقوق اور آداب کا خیال
نہیں رکھتے اور فضول قصے کہانیوں میں وقت برباد کرتے، خدا وہ حدیث مبارکہ کی روشنی میں اعتکاف کی حقیقت کو سمجھنے کی کوشش کرے۔ دوسرا بڑا فائدہ اعتکاف سے یہ حاصل ہوتا ہے، اگر کچھ نیک اعمال جو اعتکاف کی وجہ سے معتکف نہ کر سکے، مثلا زیارت قبور جو مستحب ہے، یوں ہی عیادت و مجاج کرسی وغیرہ، مگر پھر بھی ثواب سے محروم نہیں ہوتا۔ اور محروم کیسے ہو کہ ثواب دینے والے کے در پر خلوص کے ساتھ انکساری کا مجسمہ بن کر بیٹھا ہوا ہے۔ ماہ رمضان کی آخری عشرے کا اعتکاف سنت موقدہ علل کفایہ ہے۔ بہت سے احباب ایسے جو ضروری مصروفیات کی وجہ سے ماہ رمضان کے آخری عشرے کا اعتکاف نہیں کر پاتے، حالانکہ ان کی خواہش و تمنا ہوتی ہے کہ وہ بھی اعتکاف کی برکتیں حاصل کرے۔ لہذا ایسے حضرات کو چاہیے کہ جو جہاں تک وقت نکال سکتے اس وقت کو مسجد میں اعتکاف کی صورت میں گزارے کہ نفلی اعتکاف کا ثواب تو ملے گا۔ حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جو شخص اللہ کی رضا کے لیے ایک دن کا اعتکاف کرے گا تو اللہ تعالیٰ اس کے اور دوزخ کے درمیان 3 خندقیں بنا دے گا، یعنی بطور آڑ جن کی مسافت مشرق و مغرب سے بھی زیادہ ہے۔ کشف الغمہ طبرانی کی اوسط، راوی حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ، حضرت علامہ شعرانی رحمۃ اللہ علیہ نے کشف الغمہ میں حضور پاک صلی اللہ علیہ وسلم کا ارشاد نقل کیا ہے کہ ارشاد فرمایا جو شخص مسجد میں جماعت میں مغرب اور عشاء کے درمیان اعتکاف کرے، نماز اور تلاوت قرآن کے سوا کلام یعنی بات چیت نہ کرے، تو فرمایا اللہ کے ذمہ کرم پر ہے کہ جنت میں اس کے لیے ایک محل بنا دیتا ہے۔ ذرا سوچے تو جب نفلی اعتکاف کی اتنی برکت ہے تو اعتکاف ہے تو لہذا شہر یا گاؤں میں کسی نے ایک نے کر لیا تو سب بری ذمہ ہو گئے، اگر کسی نے بھی نہ کیا تو سب تاریک سنت ہوئے۔ اور تاریک سنت کو چھوڑ دینے والے کے بارے میں ابن علی دینا ابو اسحاق فزاری رحمۃ اللہ علیہ سے روایت کی کہ انہوں نے فرمایا کہ میں قبریں کھودنے پر مامور تھا، بعض قبریں ایسی دیکھی جن میں مردوں کے منہ قبلے سے منحرف پھیرے ہوئے تھے، تو میں نے حضرت اوزاعی رحمۃ اللہ تعالی علیہ سے دریافت کیا تو انہوں نے جواب دیا کہ سنت پر عمل نہ کرنے کی وجہ سے اس عذاب میں گرفتار ہے۔ شرح الصدور، اعتکاف کی قسمیں سن لے۔ اعتکاف 3 قسموں پر ہے۔ آخری بات، نمبر 1 واجب اعتکاف، یعنی منت مانی کہ میرا فلاں کام ہو گیا تو اتنے دنوں کا اعتکاف کروں گا، یا بغیر شرط کے اللہ کے لیے اپنے اوپر اعتکاف واجب کر لیا، اس اعتکاف پہ روزہ شرط ہے اور یہ ایک دن رات سے کم کا نہیں ہوتا۔ دوسرا سنت اعتکاف، یعنی ماہ رمضان کے آخری 10 دن عشرے کا اعتکاف۔ تیسرا نفلی اعتکاف، یعنی وہ اعتکاف جس میں نہ تو روزہ شرط ہے اور نہ وقت کی کوئی قید ہے، یعنی تھوڑی دیر کا بھی اعتکاف کرے تو جائز ہے۔ جیسے آپ جمعہ کی نماز پڑھنے آئے، آپ نے اعتکاف کی نیت کر لی تو آپ کو ثواب مل جائے گا جب تک مسجد میں بیٹھے رہے۔ لہٰذا جب بھی مسجد میں داخل ہو تو نفلی اعتکاف کی نیت کر لے تاکہ اجر و ثواب کے مستحق بنے۔ اور نفل اعتکاف کے فضائل کیا ہے؟ پیارے اسلامی بھائی ذرا سوچے تو جب نفلی اعتکاف کی اتنی برکت ہے تو وہ اعتکاف جو ماہ رمضان میں ہو، پھر سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم کی سنت ہو تو اس کے برکات کس قدر ہوں گے۔ تو آج آپ نے سانبھڑیو تراویح نہ 12 ماہ، اعتکاف نہ 12 ماہ، شب قدر نہ 12 ماہ۔ اللہ تعالیٰ بس હવે આ આખરી દિવસો બચાય આની કદર કરી લેજો યાર। આ તમારા માટે એક ગોલ્ડન ચાન્સ છે સુધરવાનો, ગોલ્ડન ચાન્સ છે કે જેને માવા મસાલા ખાવાની આદત પડી જાય, ચા પીવાની આદત પડી જાય તો જલ્દી જતી નથી। એવી જ રીતે મારા પ્યારા ઇસ્લામી ભાઈઓ, હું હાથ જોડીને ગુજારિશ કરું છું, જે ગામની મસ્જિદ આબાદ ને એ ગામ આબાદ, અને જે ગામની મસ્જિદ વીરાન ને એ ગામ વીરાન। અલ્લાહ તાલા માલ દઈને પણ આજમાવે, માલ લઈને પણ આજમાવે। એટલું યાદ રાખજો, જે આદત પડી છે ને રમઝાનમાં એ કદી છોડતા નહીં। અલ્લાહનું ઘર વીરાન કરશો તો એનું નુકસાન થશે અને આબાદ કરતા રહેશો। આદત પડી ગઈ છે, રમઝાન પછી પણ હું તમને બધાને અપીલ કરીશ કે જેટલો તમને ટાઈમ મળે એટલો અલ્લાહના ઘરના અંદર જ્યારે મસ્જિદથી અવાજ આવે હૈયા અલ સલાહ હૈયા અલ ફલાહ, નમાઝ પઢવા આવી જજો। ખાલી ઈદ ને જુમાની નમાઝ આપણા ઉપર ફરજ નથી, બલકે 5 ટાઈમની નમાઝ ફરજ છે। અને આપણે જાણીએ છીએ કે જે એક ટાઈમની નમાઝ છોડે એનું નામ દોજખના દરવાજા ઉપર, અને જાણી બૂજીને મુસલમાન પોતાને કહેને નમાઝ ના પડે એને 2,88,00,000 વર્ષ સુધી જહન્નમની આગમાં સળગાવવામાં આવશે। હવે આ મામૂલી ગરમી, હજી તો ગરમીની શરૂઆત છે, આ બરદાસ્ત નથી થતી। પૂછો રોજાદારોને કેવી હાલત છે। ઘણા બધા બિચારા એટલા કમજોર છે કે રોજા નહીં રાખી શકતા। મને તરસ આવે એવા લોકો પર રહેમ આવે કે આ કયામતની
ગરમી, હસરના મેદાનની ગરમી કઈ રીતે બરદાસ્ત કરી શકશે? કબરની ગરમી કઈ રીતે બરદાસ્ત કરી શકશે? તમે જાણો છો ને કે પહેલે કીધેલું કે જે એક રોજો છોડશે ને એવું વિચારશે ને મારું બીપી લો થઈ જશે, હું મરી જઈશ, તો મને એટેક આવી જશે. એક રોજો છોડશે ને 9 લાખ વર્ષ સુધી દોજખની આગમાં હરગાવવામાં આવશે. બસ હવે તમારે વિચારવાનું છે. અમારું કામ નસીહત કરવું, અમલ કરવું તમારું કામ. બીમાર છે એ રમજાન પછી પણ રોજા રાખી શકે છે. અલ્લાહ તાલા મને કહેવા સાંભળવા કરતા અમલ કરવાની તૌફીક અતા ફરમાવે. બયાનની ગલતીઓને તમામ ગુનાહ માફ ફરમાવે. અલ્લાહ બસ તરાવી પડવાની અને શબે કદરની રાતની ઇબાદતને એતકાફ કરવાની ખાસ કરીને મારા નવજવાનો અલ્લાહ તાલા સાદત નસીબ ફરમાવે. વમા અલૈના ઇલ્લલ બલાગુલ મુબીન.